اے ساں جیڑھا نا تہاکوں شہر the area ݙکھایا سے۔ تے ہݨ اساں پکا لاڑا کراس کیتی ویندوں۔ ہݨ انشاءاللہ کوئی نواں کوٹ ہی امسے، یا تاں کوئی شہر کن امسے۔ باقی چاچا ٹرالی والا جیڑھا ہے نا، رستہ نہیں ݙیندا پیا۔ رستہ ݙیسے تاں ولا میں تہاکوں جیڑھا نا اڳے تے سفر ݙکھیساں۔ چاچا ݙے ݙے رستہ، ݙے ݙے، ݙے ݙے۔ تے چاچے ہوݨیں کوں مٹی شٹی ماری سے۔ ایں وجہ توں جیڑھا انہاں نے گیس۔ ویسے مارݨی نہیں چاہیدی، بس رستہ ݙیندا ویندا پیا۔ تے بس او تلے لاتھے سے، تھوڑی جئی مٹی تاں اݙی ہے۔ ایں وجہ توں ول جیڑھا انہاں نے کہا سنگل سڑک ہے نا، ویڈیو تھوڑی جئی مشکل بݨدی ہے۔ تے اڳوں انشاءاللہ اڳوں ہک دربار ہے پلے شاہ، او وی تقریباً اساں نیڑے آئے ودے سے پلے شاہ دربار دے۔ تے دربار اتھاں تاں اساں کائنا رک سڳسوں، کیونکہ میں ڈائریکٹ ویندا پیاں طاہر قاضی، اماں ہوݨیں کوں گھنݨ۔ تے باقی شادی تے وی ونڄݨا ضرور ہے، دوست انتظار کریندے ٻیٹھے ہن، انہاں نال فون تے وی رابطہ شابطہ تھئے، فون تے وی رابطہ شابطہ تھئے انہاں نال۔ ایں وجہ توں جیڑھا انہاں نے کہا، میں کہ چلو جلدی اماں ہوݨیں کوں چا تے پڄیساں تے ولا جیڑھا نا شادی تے ویساں۔ دکان تے وی ٹائم ݙیوݨا ہے اڄ، کیونکہ جمعے دا ݙیہاڑا، چھوکرے ٻہوں گھٹ ہوندن۔ جمعے توں ڳالھ یاد آئی کہ جمعہ ضرور پڑھیا کرو، کیوں جو جمعہ 7 ݙینہہ بعد آندے، یعنی ستواں ݙیہاڑا جمعے دا آندے۔ تے جمعہ ضرور پڑھیا کرو۔ دوستیں کوں وی ایں چیز دی ترغیب ݙتا کرو کہ جمعہ لازمی پڑھدے رہون۔ جیڑھے دوست جمعہ نہیں پڑھدے، انہاں کوں وی لازمی آکھیا کرو، یار، جمعہ لازمی پڑھیا کرو۔ ویسے تاں پنج وقت نماز پڑھݨی چاہیدی ہے، کیوں جو اللہ تعالیٰ دا حکم وی ہے تے ساݙے تے فرض وی ہے۔ فرض دی نا اللہ سئیں نے چھوٹ وی کائنی ݙتی کہ فرض اللہ سئیں آہدے کہ میں معاف کائنا کریساں۔ اونویں تاں اللہ سئیں غفور و رحیم ہے، لیکن کوشش کیتی کرو کہ اپݨا فرض ضرور ادا کیتی کرو۔ نماز وی فرض ہے، ٻئے وی تہاݙے تے فرض ہن جیڑھے تہاݙے تے لازمی ہن۔ تے سب توں پہلے تاں اے ہے کہ نبی سئیں دی محبت او تہاݙے اندر ضرور ہوݨی چاہیدی ہے، کیونکہ پیغمبریں دی وی خواہش ہے کہ اساکوں اللہ سئیاں پیغمبر نہ بݨاویں ہا، تے اساکوں اپݨے نبی سئیں دی امت وچ شامل کریں ہا۔ تے اساں خوش نصیب انسان ہیسے، خوش نصیب اساں اللہ دی مخلوق ہیسے کہ اللہ سئیں نے اساݙے تے کرم کیتے اور اساݙے تے وݙا احسان کیتے کہ اللہ سئیں نے اساکوں اپݨے محبوب دی امت وچ بݨایا۔ تے اساݙا محبوب سارے پیغمبریں دا سردار ہے، سارے پیغمبریں دا امام ہے۔ تے کیوں جو اللہ سئیں نے امام جݙاں معراج کرایا ہے، تے سب توں پہلے سارے پیغمبریں دی امام بݨایا ہس۔ تے کیوں مسجد اقصیٰ جیڑھی ہے نا، اتھاں ونڄ تے اساݙے نبی سئیں نے تمام پیغمبریں دی نا نماز پڑھی نے۔ نبی سئیں نے امامت کیتی ہے، ہیں سانگوں تمام پیغمبریں دے امام ہن۔ تے معراج اللہ سئیں نے اپݨے محبوب کوں ہیں سانگوں کرایا کہ اپݨے محبوب جو ہن انہاں دے، کیوں جو اللہ سئیں نے آکھے، خود فرمایا کہ میں اگر محبوب اپݨا نہ بݨیندا تاں میں دنیا، کائنات، جہان، کوئی شے نہ بݨیندا۔ تے اللہ سئیں نے آپاں کوں انعام وی اللہ سئیں نے اپݨے محبوب دی خاطر ݙتے، اساݙے محبوب دی خاطر ݙتے۔ نماز اساݙے تے انعام ہے، اساݙے تے نماز ساݙا تحفہ ہے۔ تے کیوں جو انسان گناہگار ہے، اپݨی بخشش کراوݨ واسطے اللہ سئیں نے اساکوں ہک رستہ ݙتے، محبوب جو ہوندا ہے، محبوب دی خاطر اللہ سئیں نے اساکوں ہک رستہ ݙتے کہ اگر گناہ تھی ویندے، انسان جو تھیا گناہ تھی ویندے، اگر انسان کوں گناہ، تاں اللہ سئیں نے آکھے کہ اپݨا گناہ دی تلافی کرو، معافی منگو، نماز پڑھو، روزہ رکھو، حج کرو، زکوٰۃ ݙیو، عشر ݙیو، فطرانہ ݙیو۔ یعنی اللہ سئیں نے نا پورا ساݙے نبی سئیں تے نا دین مکمل کر ݙتے، مکمل ضابطہ حیات کر ݙتے۔ اللہ سئیں نے قرآن، ساݙے نبی سئیں تے نا قرآن مجید نازل فرمایا، جیڑھا ساݙے مکمل ضابطہ حیات ہے۔ اوندے چوں نا اساں اپݨی دنیا دی، دنیاوی وی تے آخرت دی وی کوئی وی رہنمائی حاصل کرݨ چاہوں تاں اساکوں جیڑھا نا اپݨے قرآن مجید وچوں رہنمائی ملدی ہے، قرآن مجید وچ ملدی ہے۔ تے کوشش کیتی کرو کہ قرآن مجید کوں وی ترجمہ دے نال پڑھیا کرو۔ جیڑھا بندہ ترجمہ دے نال قرآن مجید پڑھدے، کیونکہ اللہ سئیں نے خود فرمایا قرآن مجید وچ کہ قرآن مجید پڑھو، سکھو اور اوندے تے عمل کرو۔ کیوں جو قرآن مجید پڑھسوں، اگر پڑھسوں تے اوندا اساں سمجھ نہ آمسے تاں اساں عمل کیویں کریسوں؟ قرآن مجید پڑھݨ ثواب ہے، لیکن اوندے تے عمل کرݨ اور اونکوں سکھݨ ٻہوں وݙا ثواب ہے۔ کیوں جو ایندے نال ساݙی زندگی دا نکھار آمدے، اساں اسلام دی طرف راغب تھیندے سے۔ اگر اساں ایویں پڑھی رہ ونڄوں تے اساں کوں قرآن مجید سمجھ نہ آوے تے اساں کوں پتہ ہی کائنی کہ قرآن مجید اساں کیا پڑھدے پیوں، قرآن مجید اساں کوں کیا آکھدا پئے۔ تے ہیں وجہ توں جیڑھا نا اساں کیویں قرآن عمل کریسوں؟ کیوں قرآن مجید پڑھو، اونکوں سکھو اور اوندے تے عمل کرو۔ قرآن مجید اساݙی مکمل ضابطہ حیات ہے اور نبی سئیں دی زندگی اساݙے واسطے اسوہ حسنہ ہے، کامل نمونہ ہے۔ پوری زندگی جیڑھی نا نبی سئیں دی اساݙی مکمل ضابطہ حیات ہے۔ تے ہیں وجہ توں کوشش کیتی کرو، جمعے دا ݙیہاڑا میں ہی سانگوں جیڑھا نا، میں ہک دوست نال جیڑھا نا اسلام دے اتے گپ شپ لا گھنوں، اسلام دے اتے جیڑھا نا اساں دوست نال ڳالھ مہاڑ کروں۔ کیوں جو اسلام اساݙا زندگی دا حصہ ہے اور اساں مسلمان ہیسے اور اسلام پھیلاوݨ اور اسلام دی ترغیب ݙیوݨا اور اسلام دی تبلیغ کرنا اساݙے تے فرض ہے۔ کیوں جو مسلمان جتنا وی ہن، او ایہو ہی، کیونکہ اللہ دے ولی جتنا وی ہن، او ایہو ہی کم کریندے رہ ڳئے۔ جتھاں مسلمان دی کمی ہے یا جتھاں ہندوئیں دا، غیر مسلمیں دا راج ہا، اتھاں ساݙے اللہ دے ولی آ تے اتھاں دین اسلام دی تبلیغ کیتے نے۔ اساݙے برصغیر وچ ݙیکھو کتنی وݙیاں وݙیاں دربار ہن، کیوں جو اللہ دے ولی ستے پئن، اللہ دے ولی دے دربار ہن، پیغمبریں دے دربار ہن۔ تے ہیں وجہ توں جیڑھا ہے نا کہ اساں کوشش ہک بھولا ڳالھا ہئی، او گاݙی توں جیڑھا نا تھوڑا جیہا ہک کرݨ پئے ڳئے، یعنی کجھ ہتھ شتھ مارݨ پئے ڳئے، تے میں اوں ݙے متوجہ تھی ڳیا ہاں۔ بس او وی بھولے ڳالھے اللہ دے بڑے نیک بندے ہوندے ہن۔ کوشش کیتی کرو کہ انہاں دا دل نہ ݙکھایا کرو، بھولے ڳالھے نال پیار کیتا کرو، محبت کیتی کرو، کیوں جو اللہ تعالیٰ دے نیک بندے ہوندے ہن، اللہ تعالیٰ نے انہاں کوں ہر چیز دی چھوٹ ݙتی ہوئی ہوندی ہے۔ تے انہاں نال محبت کرݨ نال وی تہاکوں سکون ملدے، دل کوں وی سکون ملدے۔ کوشش کیتی کرو کہ جیڑھا اللہ سئیں نے بھولے ڳالھے بݨائے، انہاں نال محبت کیتی کرو۔ تے وݙیاں دا ادب کیتا کرو، چھوٹے نال پیار محبت کیتی کرو۔ ہیں سانگوں اڄ جمعے دا ݙیہاڑا، میں کہ چلو جمعے دے وجہ سفر وی کریندے ونڄوں تے دوست واسطے جیڑھا نا جمعے دے حوالے نال گفتگو وی کریندے ونڄوں۔ لفظیں دا نا چناؤ اچھا ہووݨا چاہیدا ہے۔ ہر انسان کوشش کرے کہ لفظیں دا چناؤ اچھا کرے۔ زبان جیڑھی ہے نا انسان کوں ٻہوں کجھ سکھیندی ہے، زبان انسان تے نا ٻہوں کجھ اثر پیندی ہے۔ اگر تہاݙی لینگویج اچھی ہے، تہاݙی زبان، تہاݙی لہجہ اچھا ہے، تاں تہاکوں جیڑھا ہے نا ٻہوں وݙا مقام ملدے۔ اگر تساں بد زبان یا کوئی تساں زبان دا لفظ صحیح چناؤ نہیں کریندے، تاں اوندے نال وی تساݙی اپݨی وی عزت خراب، معاشرے چ وی تہاݙا مقام گھٹدے ویندا۔ تے کوشش کیتی کرو کہ لفظیں دا نا چناؤ اچھا کیتا کرو۔ لفظیں دا چناؤ انسان واسطے کافی بہتری گھن تے آندے۔ اساں ہݨ ماشاءاللہ دربار دے نزدیک پڄݨ والے سے، نواں کوٹ شہر آوݨ والا ہے۔ تے انشاءاللہ دربار تے پڄ تے ول تہاکوں دربار وی ݙکھیندوں، ول اماں ابو کوں وی چانوں، ول گھر پڄ تے جیویں چھت تے ویسوں ول تہاکوں چھت دا سفر وی ݙکھیسوں۔ اے سانگوں جیڑھا نا تہاکوں شہر the area ݙکھایا سے۔ تے ہݨ اساں پکا لاڑا کراس کیتی ویندوں۔ ہݨ انشاءاللہ کوئی نواں کوٹ ہی آمسے، ٻیا تاں کوئی شہر کائنا آمسے۔ باقی چاچا ٹرالی والا جیڑھا ہے نا، رستہ نہیں ݙیندا پیا۔ رستہ ݙیسے تاں ولا میں تہاکوں جیڑھا نا اڳے تے سفر ݙکھیساں۔ کیتا، ݙے، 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 ݙے۔ تے چاچے ہوݨیں کوں مٹی شٹی ماری سے۔ ایں وجہ توں جیڑھا انہاں نے گیس۔ ویسے مارݨی نہیں چاہیدی، بس رستہ ݙیندا ویندا پیا۔ تے بس او تلے لاتھے سے، تھوڑی جئی مٹی تاں اݙی ہے۔ ایں وجہ توں ول جیڑھا انہاں نے کہا سنگل سڑک ہے نا، ویڈیو تھوڑی جئی مشکل بݨدی ہے۔ تے اڳوں انشاءاللہ اڳوں ہک دربار ہے پلے شاہ، او وی تقریباً اساں نیڑے آئے ودے سے پلے شاہ دربار دے۔ تے دربار اوندا تاں اساں کائنا رک سڳسوں، کیونکہ میں ڈائریکٹ ویندا پیاں طاہر قاضی، اماں ہوݨیں کوں گھنݨ۔ تے باقی شادی تے وی ونڄݨا ضرور ہے، دوست انتظار کریندے ٻیٹھے ہن، انہاں نال فون تے وی رابطہ شابطہ تھئے، فون تے وی رابطہ شابطہ تھئے انہاں نال۔ ایں وجہ توں جیڑھا انہاں نے کہا، میں کہ چلو جلدی اماں ہوݨیں کوں چا تے پڄیساں تے ولا جیڑھا نا شادی تے ویساں۔ دکان تے وی ٹائم ݙیوݨا ہے اڄ، کیونکہ جمعے دا ݙیہاڑا، چھوکرے ٻہوں گھٹ ہوندن۔ جمعے توں ڳالھ یاد آئی کہ جمعہ ضرور پڑھیا کرو، کیوں جو جمعہ 7 ݙینہہ بعد آندے، یعنی ستواں ݙیہاڑا جمعے دا آندے۔ تے جمعہ ضرور پڑھیا کرو، دوستیں کوں وی ایں چیز دی ترغیب ݙتا کرو کہ جمعہ لازمی پڑھدے رہون۔ جیڑھے دوست جمعہ نہیں پڑھدے، انہاں کوں وی لازمی آکھیا کرو، یار، جمعہ لازمی پڑھیا کرو۔ ویسے تاں پنج وقت نماز پڑھݨی چاہیدی ہے، کیوں جو اللہ تعالیٰ دا حکم وی ہے تے ساݙے تے فرض وی ہے۔ فرض دی نا اللہ سئیں نے چھوٹ وی کائنی ݙتی کہ فرض اللہ سئیں آہدے کہ میں معاف کائنا کریساں۔ اونویں تاں اللہ سئیں غفور و رحیم ہے، لیکن کوشش کیتی کرو کہ اپݨا فرض ضرور ادا کیتی کرو۔ نماز وی فرض ہے، ٻئے وی تہاݙے تے فرض ہن جیڑھے تہاݙے تے لازمی ہن۔ تے سب توں پہلے تاں اے ہے کہ نبی سئیں دی محبت او تہاݙے اندر ضرور ہوݨی چاہیدی ہے، کیونکہ پیغمبریں دی وی خواہش ہے کہ اساکوں اللہ سئیاں پیغمبر نہ بݨاوے ہا، تے اساکوں اپݨے نبی سئیں دی امت وچ شامل کرے ہا۔ تے اساں خوش نصیب انسان ہیسے، خوش نصیب اساں اللہ دی مخلوق ہیسے کہ اللہ سئیں نے اساݙے تے کرم کیتے اور اساݙے تے وݙا احسان کیتے کہ اللہ سئیں نے اساکوں اپݨے محبوب دی امت وچ بݨایا۔ تے اساݙا محبوب سارے پیغمبریں دا سردار ہے، سارے پیغمبریں دا امام ہے۔ تے کیوں جو اللہ سئیں نے امام جݙاں معراج کرایا ہے، تے سب توں پہلے سارے پیغمبریں دی امام بݨایا ہس۔ تے کیوں مسجد اقصیٰ جیڑھی ہے نا، اتھاں ونڄ تے اساݙے نبی سئیں نے تمام پیغمبریں دی نا نماز پڑھی نے۔ نبی سئیں نے امامت کیتی ہے، ہیں سانگوں تمام پیغمبریں دے امام ہن۔ تے معراج اللہ سئیں نے اپݨے محبوب کوں ہیں سانگوں کرایا کہ اپݨے محبوب جو ہن انہاں دے، کیوں جو اللہ سئیں نے آکھے، خود فرمایا کہ میں اگر محبوب اپݨا نہ بݨیندا تاں میں دنیا، کائنات، جہان، کوئی شے نہ بݨیندا۔ تے اللہ سئیں نے آپاں کوں انعام وی اللہ سئیں نے اپݨے محبوب دی خاطر ݙتے، اساݙے محبوب دی خاطر ݙتے۔ نماز اساݙے تے انعام ہے، اساݙے تے نماز اساݙا تحفہ ہے۔ تے کیوں جو انسان گناہگار ہے، اپݨی بخشش کراوݨ واسطے اللہ سئیں نے اساکوں ہک رستہ ݙتے، محبوب دے اتے، محبوب دی خاطر اللہ سئیں نے اساکوں ہک رستہ ݙتے کہ اگر گناہ تھی ویندے، انسان جو تھیا، انسان جو تھیا گناہ تھی ویندے، اگر انسان کوں گناہ، تاں اللہ سئیں نے آکھے کہ اپݨا گناہ دی تلافی کرو، معافی منگو، نماز پڑھو، روزہ رکھو، حج کرو، زکوٰۃ ݙیو، عشر ݙیو، فطرانہ ݙیو۔ یعنی اللہ سئیں نے نا پورا ساݙے نبی سئیں تے نا دین مکمل کر ݙتے، مکمل ضابطہ حیات کر ݙتے۔ اللہ سئیں نے قرآن، ساݙے نبی سئیں تے نا قرآن مجید نازل فرمایا، جیڑھا ساݙے مکمل ضابطہ حیات ہے۔ اوندے چوں نا اساں اپݨی دنیا دی، دنیاوی وی تے آخرت دی وی کوئی وی رہنمائی حاصل کرݨ چاہوں تاں اساکوں جیڑھا نا اپݨے قرآن مجید وچوں رہنمائی ملدی ہے، قرآن مجید وچوں ملدی ہے۔ تے کوشش کیتی کرو کہ قرآن مجید کوں وی ترجمہ دے نال پڑھیا کرو۔ جیڑھا بندہ ترجمہ دے نال قرآن مجید پڑھدے، کیونکہ اللہ سئیں نے خود فرمایا قرآن مجید وچ کہ قرآن مجید پڑھو، سکھو اور اوندے تے عمل کرو۔ کیوں جو قرآن مجید پڑھسوں، اگر پڑھسوں تے اوندا اساں سمجھ نہ آمسے تاں اساں عمل کیویں کریسوں؟ قرآن مجید پڑھݨ ثواب ہے، لیکن اوندے تے عمل کرݨ اور اونکوں سکھݨ ٻہوں وݙا ثواب ہے۔ کیوں جو ساݙے تے ایندے نال ساݙی زندگی دا نکھار آمدے، اساں اسلام دی طرف راغب تھیندے سے۔ اگر اساں ایویں پڑھی رہ ونڄوں تے اساں کوں قرآن مجید سمجھ نہ آوے تے اساں کوں پتہ ہی کائنی کہ قرآن مجید اساں کیا پڑھدے پیوں، قرآن مجید اساں کوں کیا آکھدا پئے۔ تے ہیں وجہ توں جیڑھا نا اساں کیویں قرآن عمل کریسوں؟ کیوں قرآن مجید پڑھو، اوکوں سکھو اور اوندے تے عمل کرو۔ قرآن مجید اساݙی مکمل ضابطۂ حیات ہے اور نبی سئیں دی زندگی اساݙے واسطے اسوہ حسنہ ہے، کامل نمونہ ہے۔ پوری زندگی جیڑھی نا نبی سئیں دی اساݙی مکمل ضابطۂ حیات ہے۔ تے ہیں وجہ توں کوشش کیتی کرو، جمعے دا ݙیہاڑا میں ہیں سانگوں جیڑھا نا، میں ہک دوست نال جیڑھا نا اسلام دے اتے گپ شپ لا گھنوں، اسلام دے اتے جیڑھا نا اساں دوست نال ڳالھ مہاڑ کروں، کیوں جو اسلام اساݙا زندگی دا حصہ ہے اور اساں مسلمان ہیسے اور اسلام پھیلاوݨ اور اسلام دی ترغیب ݙیوݨا اور اسلام دی تبلیغ کرݨا اساݙے تے فرض ہے۔ کیوں جو مسلمان جتنا وی ہن، او ایہو ہی، کیونکہ اللہ دے ولی جتنا وی ہن، او ایہو ہی کم کریندے رہ ڳئے۔ جتھاں مسلمان دی کمی ہے یا جتھاں ہندوئیں دا، غیر مسلماں دا راج ہا، اتھاں ساݙے اللہ دے ولی آ تے اتھاں دین اسلام دی تبلیغ کیتے نے۔ اساݙے برصغیر وچ ݙیکھو کتنی وݙیاں وݙیاں دربار ہن، کیوں جو اللہ دے ولی ستے پئن، اللہ دے ولی دے دربار ہن، پیغمبریں دے دربار ہن۔ تے ہیں وجہ توں جیڑھا نا میں کہہ اساں خوش ہاں۔ ہک بھولا ڳالھا ہئی، او گاݙی تے جیڑھا نا تھوڑا جیہا ہک کرݨ پئے ڳئے، یعنی کجھ ہتھ شتھ مارݨ پئے ڳئے، تے میں ہوں ݙے متوجہ تھی ڳیا ہاں۔ بس او وی بھولے ڳالھے اللہ دے بڑے نیک بندے ہوندے ہن۔ کوشش کیتی کرو کہ انہاں دا دل نہ ݙکھایا کرو، بھولے ڳالھے نال پیار کیتا کرو، محبت کیتی کرو، کیوں جو اللہ تعالیٰ دے نیک بندے ہوندے ہن، اللہ تعالیٰ نے انہاں ہر چیز دی چھوٹ ݙتی ہوئی ہوندی ہے۔ تے انہاں نال محبت کرݨ نال وی تہاکوں سکون ملدے، دل کوں وی سکون ملدے۔ کوشش کیتی کرو کہ جیڑھے اللہ سئیں نے بھولے ڳالھے بݨائے، انہاں نال محبت کیتی کرو، تے وݙیاں دا ادب کیتا کرو، چھوٹے نال پیار محبت کیتی کرو۔ ہیں سانگوں اڄ جمعے دا ݙیہاڑا، میں کہ چلو جمعے دے وجہ سفر وی کریندے ونڄوں تے دوست واسطے جیڑھا نا جمعے دے حوالے نال گفتگو وی کریندے ونڄوں۔ لفظیں دا نا چناؤ اچھا ہووݨا چاہیدا ہے۔ ہر انسان کوشش کرے کہ لفظیں دا چناؤ اچھا کرے۔ زبان جیڑھی ہے نا انسان کوں ٻہوں کجھ سکھیندی ہے، زبان انسان تے نا ٻہوں کجھ اثر پیندی ہے۔ اگر تہاݙی لینگویج اچھی ہے، تہاݙی زبان، تہاݙی لہجہ اچھا ہے، تاں تہاکوں جیڑھا ہے نا ٻہوں وݙا مقام ملدے۔ اگر تساں بد زبان یا کوئی تساں زبان دا لفظ صحیح چناؤ نہیں کریندے، تاں اوندے نال وی تساݙی اپݨی وی عزت خراب، معاشرے چ وی تہاݙا مقام گھٹدے ویندا۔ تے کوشش کیتی کرو کہ لفظیں دا نا چناؤ اچھا کیتا کرو۔ لفظیں دا چناؤ انسان واسطے کافی بہتری گھن تے آندے۔ اساں ہݨ ماشاءاللہ دربار دے نزدیک پڄݨ والے سے، نواں کوٹ شہر آوݨ والا ہے۔ تے انشاءاللہ دربار تے پڄ تے ول تہاکوں دربار وی ݙکھینوں، ول اماں ابو کوں وی چانوں، ول گھر پڄ تے جیویں چھت تے ویسوں ول تہاکوں چھت دا سفر وی ݙکھیسوں۔ اے سانگ جیڑھا نا تہاکوں شہر the area ݙکھایا سے۔ تے ہݨ اساں پکا لاڑا کراس کیتی ویندوں۔ ہݨ انشاءاللہ کوئی نواں کوٹ ہی امسے، ٻیا تاں کوئی شہر کائنا امسے۔ باقی چاچا ٹرالی والا جیڑھا ہے نا، رستہ نہیں ݙیندا پیا۔ رستہ ݙیسے تاں ولا میں تہاکوں جیڑھا نا اڳے تے سفر ݙکھیساں۔ چاچا ݙے ݙے رستہ، ݙے ݙے، ݙے ݙے۔ تے چاچے ہوݨیں کوں مٹی شٹی ماری سے۔ ایں وجہ توں جیڑھا انہاں نے گیس۔ ویسے مارنی نہیں چاہیدی، بس رستہ ݙیندا ویندا پیا ہا۔ تے بس او تلے لاتھے سے، تھوڑی جئی مٹی تاں اݙی ہے۔ ایں وجہ توں ول جیڑھا نا کہ سنگل سڑک ہے نا، ویڈیو تھوڑی جہی مشکل بݨدی ہے۔ تے اڳوں انشاءاللہ اڳوں ہک دربار ہے پلے شاہ، او وی تقریباً اساں نیڑے آئے ودے سے پلے شاہ دربار دے۔ تے دربار ادھر تاں اساں کائنا رک سڳسوں، کیونکہ میں ڈائریکٹ ویندا پیاں طاہر قاضی، اماں ہوݨی کوں گھنݨ۔ تے باقی شادی تے وی ونڄݨا ضرور ہے، دوست انتظار کریندے ٻیٹھے ہن، انہاں نال فون تے وی رابطہ شابطہ تھئے، فون تے وی رابطہ شابطہ تھئے انہاں نال۔ ایں وجہ توں جیڑھا نا گیس، میں کہ چلو جلدی اماں ہوݨی کوں چا تے پڄیساں تے ولا جیڑھا نا شادی تے ویساں۔ دکان تے وی ٹائم ݙیوݨا ہے اڄ، کیونکہ جمعے دا ݙیہاڑا، چھوکرے ٻہوں گھٹ ہوندن۔ جمعے توں ڳالھ یاد آئی کہ جمعہ ضرور پڑھیا کرو، کیوں جو جمعہ 7 ݙینہہ بعد آندے، یعنی ستواں ݙیہاڑا جمعے دا آندے، تے جمعہ ضرور پڑھیا کرو۔ دوستیں کوں وی ایں چیز دی ترغیب ݙتا کرو کہ جمعہ لازمی پڑھدے رہون۔ جیڑھے دوست جمعہ نہیں پڑھدے، انہاں کوں وی لازمی آکھیا کرو، یار، جمعہ لازمی پڑھیا کرو۔ ویسے تاں پنج وقت نماز پڑھݨی چاہیدی ہے، کیوں جو اللہ تعالیٰ دا حکم وی ہے تے ساݙے تے فرض وی ہے۔ فرض دی نا اللہ سئیں نے چھوٹ وی کائنی ݙتی کہ فرض اللہ سئیں آہدے کہ میں معاف کائنا کریساں۔ اونویں تاں اللہ سئیں غفور و رحیم ہے، لیکن کوشش کیتی کرو کہ اپݨا فرض ضرور ادا کیتی کرو۔ نماز وی فرض ہے، ٻئے وی تہاݙے تے فرض ہن جیڑھے تہاݙے تے لازمی ہن۔ تے سب توں پہلے تاں اے ہے کہ نبی سئیں دی محبت او تہاݙے اندر ضرور ہوݨی چاہیدی ہے، کیونکہ پیغمبریں دی وی خواہش ہے کہ اساکوں اللہ سئیں پیغمبر نہ بݨاوے ہا، تے اساکوں اپݨے نبی سئیں دی امت وچ شامل کرے ہا۔ تے اساں خوش نصیب انسان ہیسے، خوش نصیب اساں اللہ دی مخلوق ہیسے کہ اللہ سئیں نے اساݙے تے کرم کیتے اور اساݙے تے وݙا احسان کیتے کہ اللہ سئیں نے اساکوں اپݨے محبوب دی امت وچ بݨایا۔ تے اساݙا محبوب سارے پیغمبریں دا سردار ہے، سارے پیغمبریں دا امام ہے۔ تے کیوں جو اللہ سئیں نے امام جݙاں معراج کرایا ہے، تے سب توں پہلے سارے پیغمبریں دی امام بݨایا ہس۔ تے کیوں مسجد اقصیٰ جیڑھی ہے نا، اتھاں ونڄ تے اساݙے نبی سئیں نے تمام پیغمبریں دی نا نماز پڑھی نے۔ نبی سئیں نے امامت کیتی ہے، ہیں سانگوں تمام پیغمبریں دے امام ہن۔ تے معراج اللہ سئیں نے اپݨے محبوب کوں ہیں سانگوں کرایا کہ اپݨے محبوب جو ہن انہاں دے، کیوں جو اللہ سئیں نے آکھے، خود فرمایا کہ میں اگر محبوب اپݨا نہ بݨیندا تاں میں دنیا، کائنات، جہان، کوئی شے نہ بݨیندا۔ تے اللہ سئیں نے آپاں کوں انعام وی اللہ سئیں نے اپݨے محبوب دی خاطر ݙتے، اساݙے محبوب دی خاطر ݙتے۔ نماز اساݙے تے انعام ہے، اساݙے تے نماز ساݙا تحفہ ہے۔ تے کیوں جو انسان گناہ گار ہے، اپݨی بخشش کراوݨ واسطے اللہ سئیں نے اساکوں ہک رستہ ݙتے، محبوب دے اتے، محبوب دی خاطر اللہ سئیں نے اساکوں ہک رستہ ݙتے کہ اگر گناہ تھی ویندے، انسان جو تھیا، انسان جو تھیا گناہ تھی ویندے، اگر انسان کولوں گناہ، تاں اللہ سئیں نے آکھے کہ اپݨا گناہ دی تلافی کرو، معافی منگو، نماز پڑھو، روزہ رکھو، حج کرو، زکوٰۃ ݙیو، عشر ݙیو، فطرانہ ݙیو۔ یعنی اللہ سئیں نے نا پورا ساݙے نبی سئیں تے نا دین مکمل کر ݙتے، مکمل ضابطہ حیات کر ݙتے۔ اللہ سئیں نے قرآن، ساݙے نبی سئیں تے نا قرآن مجید نازل فرمایا، جیڑھا ساݙے مکمل ضابطہ حیات ہے۔ اوندے چوں نا اساں اپݨی دنیا دی، دنیاوی وی تے آخرت دی وی کوئی وی رہنمائی حاصل کرݨ چاہوں تاں اساکوں جیڑھا نا اپݨے قرآن مجید وچوں رہنمائی ملدی ہے، قرآن مجید وچوں ملدی ہے۔ تے کوشش کیتی کرو کہ قرآن مجید کوں وی ترجمہ دے نال پڑھیا کرو۔ جیڑھا بندہ ترجمہ دے نال قرآن مجید پڑھدے، کیونکہ اللہ سئیں نے خود فرمایا قرآن مجید وچ کہ قرآن مجید پڑھو، سکھو اور اوندے تے عمل کرو۔ کیوں جو قرآن مجید پڑھسوں، اگر پڑھسوں تے اوندا اساں سمجھ نہ آمسے تاں اساں عمل کیویں کریسوں؟ قرآن مجید پڑھݨ ثواب ہے، لیکن اوندے تے عمل کرݨ اور اونکوں سکھݨ ٻہوں وݙا ثواب ہے۔ کیوں جو ساݙے تے ایندے نال ساݙی زندگی دا نکھار آمدے، اساں اسلام دی طرف راغب تھیندے سے۔ اگر اساں ایویں پڑھی رہ ونڄوں تے اساں کوں قرآن مجید سمجھ نہ آوے تے اساں کوں پتہ ہی کائنی کہ قرآن مجید اساں کیا پڑھدے پیوں، قرآن مجید اساں کوں کیا آکھدا پئے۔ تے ہیں وجہ توں جیڑھا ہے نا اساں کیویں قرآن عمل کریسوں؟ کیوں قرآن مجید پڑھو، اوکوں سکھو اور اوندے تے عمل کرو۔ قرآن مجید اساݙی مکمل ضابطہ حیات ہے اور نبی سئیں دی زندگی اساݙے واسطے اسوہ حسنہ ہے، کامل نمونہ ہے۔ پوری زندگی جیڑھی نا نبی سئیں دی ساری مکمل ضابطہ حیات۔ تے ایں وجہ توں کوشش کیتی کرو، جمعے دا ݙیہاڑا میں ہیں سانگوں جیڑھا نا، میں کہ دوست نال جیڑھا نا اسلام دے اتے گپ شپ لا گھنوں، اسلام دے اتے جیڑھا نا اساں دوست نال ڳالھ مہاڑ کروں، کیوں جو اسلام اساݙا زندگی دا حصہ ہے اور اساں مسلمان ہیسے اور اسلام پھیلاوݨ اور اسلام دی ترغیب ݙیوݨا اور اسلام دی تبلیغ کرݨا اساݙے تے فرض ہے۔ کیوں جو مسلمان جتنا وی ہن، او ایہو ہی، کیونکہ اللہ دے ولی جتنا وی ہن، او ایہو ہی کم کریندے رہ ڳئے۔ جتھاں مسلمان دی کمی ہے یا جتھاں ہندوئیں دا، غیر مسلمیں دا راج ہا، اتھاں ساݙے اللہ دے ولی آ تے اتھاں دین اسلام دی تبلیغ کیتے نے۔ اساݙے برصغیر اچ ݙیکھو کتنی وݙیاں وݙیاں دربار ہن، کیوں جو اللہ دے ولی ستے پئن، اللہ دے ولی دے دربار ہن، پیغمبریں دے دربار ہن۔ تے ہیں وجہ توں جیڑھا ہے نا کہ اساں کوشش ہک بھولا ڳالھا ہئی، او گاݙی تے جیڑھا نا تھوڑا جیہا ہک کرݨ پئے ڳئے، یعنی کجھ ہتھ شتھ مارݨ پئے ڳئے، تو میں اوں ݙے متوجہ تھی ڳیا۔ بس او وی بھولے ڳالھے اللہ دے بڑے نیک بندے ہوندے ہن۔ کوشش کیتی کرو کہ انہاں دا دل نہ ݙکھایا کرو، بھولے ڳالھے نال پیار کیتا کرو، محبت کیتی کرو، کیوں جو اللہ تعالیٰ دے نیک بندے ہوندے ہن، اللہ تعالیٰ نے انہاں ہر چیز دی چھوٹ ݙتی ہوئی ہوندی ہے۔ تے انہاں نال محبت کرݨ نال وی تہاکوں سکون ملدے، دل کوں وی سکون ملدے۔ کوشش کیتی کرو کہ جیڑھا اللہ سئیں نے بھولے ڳالھے بݨائے، انہاں نال محبت کیتی کرو۔ تے وݙیاں دا ادب کیتا کرو، چھوٹے نال پیار محبت کیتی کرو۔ ہیں سانگوں اڄ جمعے دا ݙیہاڑا، میں کہ چلو جمعے دے وجہ سفر وی کریندے ونڄوں تے دوست واسطے جیڑھا نا جمعے دے حوالے نال گفتگو وی کریندے ونڄوں۔ لفظیں دا نا چناؤ اچھا ہووݨا چاہیدا ہے۔ ہر انسان کوشش کرے کہ لفظیں دا چناؤ اچھا کرے۔ زبان جیڑھی ہے نا انسان کوں ٻہوں کجھ سکھیندی ہے، زبان انسان تے نا ٻہوں کجھ اثر پیندی ہے۔ اگر تہاݙی لینگویج اچھی ہے، تہاݙی زبان، تہاݙی لہجہ اچھا ہے، تو تہاکوں اللہ، تہاکوں جیڑھا ہے نا ٻہوں وݙا مقام ملدے۔ اگر تساں بد زبان یا کوئی تساں زبان دا لفظ صحیح چناؤ نہیں کریندے، تو اوندے نال وی تساݙی اپݨی وی عزت خراب، معاشرے چ وی تہاݙا مقام گھٹدے ویندا۔ تے کوشش کیتی کرو کہ لفظیں دا نا چناؤ اچھا کیتا کرو۔ لفظیں دا چناؤ انسان واسطے کافی بہتری گھن تے آندے۔ اساں ہݨ ماشاءاللہ دربار دے نزدیک پڄݨ والے سے، نواں کوٹ شہر آوݨ والا ہے۔ تے انشاءاللہ دربار تے پڄ تے ول تہاکوں دربار وی ݙکھینوں، ول اماں ابو کوں وی چانوں، ول گھر پڄ تے جیویں چھت تے ویسوں ول تہاکوں چھت دا سفر وی ݙکھیسوں۔ السلام علیکم، میں محمد ایاز، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا بزی۔ ماشاءاللہ سے اساں ہݨ اللہ آباد آ ڳئے سے۔ میں امید کرنا کہ سارے دوست ٹھیک ٹھاک ہوسو، خیر خوشی نال ہوسو۔ تے کیونکہ گاݙی دی جیڑھا نا ڈرائیو کریندا ٻیٹھاں، ڈرائیو دی وجہ توں نا تھوڑا جیہا میں آسرا کیتی ہم نا۔ امید کریندا کہ سارے دوست ٹھیک ہوسو تے جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کرو چا۔ تے ولا کریندا اڄ دی نویں ویڈیو سٹارٹ۔ اڄ جیڑھا نا سارے دوست بھرا کوں ہک پیغام ہے کہ اڄ جمعے دا ݙیہاڑا ہے تے انشاءاللہ میں وی رستے جمعہ پڑھساں تے میں ویندا پیاں امی ہوݨی کوں چاوݨ۔ امی ہوݨی ڳئے ہوئن طاہر قاضی، طاہر قاضی ہک دربار ہے، اتھاں ڳئے ہوئن۔ تے ہݨ طاہر قاضی جیڑھا نا رات ڳئے ہن، رات اتھے ہی رہے ہن۔ کل بھائی ڳیا چھوڑ آیا تے اڄ جیڑھا نا میں ہݨ ول ویندا پیاں انہاں کوں چاوݨ۔ تے انشاءاللہ جیڑھا نا اے اللہ آباد دے شہر اساں آئے ہوئے سے۔ اللہ آباد اساݙا ہک بڑا قدیمی شہر ہے۔ تے کیوں جو ساݙی پہلی تحصیل جیڑھی ہے نا، او الہ آباد ہوندی ہے۔ تے ول جیویں جیویں لیاقت پور آباد تھئے، ول بعد جیڑھا نا لیاقت پور کوں تحصیل بݨا ݙتے نے۔ الہ آباد ٻہوں قدیمی شہر ہے تے نوابیں دا وی شہر ہے۔ تے اماں کوں انشاءاللہ ویندے پیوں چاوݨ، اماں حضور کوں چا تے ولا انشاءاللہ گھر پڄیسوں، گھر پڄا تے ولا میں ونڄݨا ہک شادی تے۔ تے شادی توں بعد دوست اساں سارے کلاس فیلو کٹھے تھیندے پئے۔ تے ول شادی تے انشاءاللہ ول تہاکوں شادی وی ݙکھیسوں۔ دوستیں دی، یعنی میرے کلاس فیلو دے بھائی دی شادی ہے۔ او وی میرا جونیئر ہے، یعنی میرے توں ہک جماعت پچھوں پڑھدا۔ اساں ݙوہیں جیڑھے کلاس فیلو دی شادی تے ویندا پیاں، اساں یونیورسٹی کٹھے پڑھدے ہاسے۔ تے اوندے بعد اتھاں سارے دوست کٹھے ہن، اکثر نوکری والے ہن۔ وچ ملک آصف وی ہے، ملک افضل سولگی وی ہے، سلیم اختر وی ہے، کافی سارے کلاس فیلو ہن جیڑھے شادی تے کٹھے تھیندے پئے۔ تے میں وی کوشش کریساں انشاءاللہ شادی تے نا، جمعے دے بعد شادی ہے، جمعہ شمعہ پڑھ تے ول انشاءاللہ شادی تے۔ شادی وی نزدیک ہے ساݙے، ترنڈہ محمد پناہ شادی ہے۔ تے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کیتا کرو۔ سارے دوست واسطے اساں دعا وی کریندے سے، ساݙے واسطے وی دعا کیتی کرو۔ تے کیونکہ جیڑھے دوستیں نا دعاواں ہوندن نا، او انسان کوں کامیابی اچ گھن ویندے ہن۔ کیوں جو مخلص دوست ہمیشہ دوست واسطے دعا وی کریندے اور اوندے واسطے خیر وی منگدے۔ تے اماں حضور جیڑھے نا، او تقریباً اماں تے ابو درباریں تے ویندے رہندے نا۔ ساݙی ہر مہینے کوٹ مٹھݨ شریف وی حاضری ہوندی ہے۔ اماں ہوݨی کوٹ مٹھݨ وی ویندے رہندے۔ اے الہ آباد آلی سٹی کراس کریندے ودے سے۔ تے الہ آباد سٹی کراس دے بعد ول انشاءاللہ اڳوں امسے امین آباد، امین آباد دے اڳوں امسے پکا لاڑا، پکا لاڑے دے بعد اڳوں امسے دربار طاہر قاضی۔ نواں کوٹ شہر ہے، نواں کوٹ شہر دے وچ طاہر قاضی دربار۔ ٻہوں اللہ دے ولی ہن، کیونکہ اللہ دے ولی دے درباریں تے ڳئے کرو، اتھاں ہک تاں سکون ملدے، راحت ملدی ہے، تے انشاءاللہ تہاݙیاں مراداں وی پوریاں تھیندیاں۔ میں تاں ویندا رہندا، میرے اماں ابو وی ویندے رہندن، تے میں وی ویندا رہندا۔ باقی دعا کیتی کرو، کیونکہ اساں تہاݙے واسطے جیڑھی ویڈیو بݨیندے سے، اساں او سفر وچ ہوندے سے تے ویڈیو بݨیندے سے۔ میرے کزن ہن ملک غلام قادر جاڑ صاحب، او میرے نال اکثر ٹریول کریندن۔ اڄ او اساں نال کینی، کیونکہ او مصروف ہن، تے ولا میں آکھیا چلو میں آپ ونڄاں، اماں تے ابو کوں چا آواں۔ تے انشاءاللہ اماں ابو نال فون تے ڳالھ وی تھی ڳئی کہ میں انہاں کوں آکھیا، میں کہ میں ابو روانہ، تہاکوں چاوݨ آندا پیاں۔ تے اوندے بعد انہاں دی خدمت وی کریسوں انشاءاللہ، جتھاں ڳیسوں انہاں کوں کھانا کھویسوں۔ کھانا نہ کھمسن تاں جو اماں تے ابو دی ساݙے کوں خدمت تھی سڳدے، انہاں دی خدمت وی کریسوں، کیونکہ ماء پیو دیاں دعاواں ہر کہیں دے نال ہوݨیاں چاہیدیاں۔ ماء پیو ایویں کینی ملدا انسان کوں، ماء پیو انسان واسطے بڑا قیمتی اثاثہ ہوندا ہے۔ جتنی تھی سڳے نا اماں ابے دی خدمت ضرور کیتی کرو، کیوں جو انہاں دے دل وچ خدا نزدیک ہوندے۔ ہر کہیں دے دل وچ خدا نزدیک ہوندے، لیکن اماں تے ابے دے دعاواں دے نال خدا دی دعا، اے خدا دی وی نال مدد ہوندی ہے۔ انشاءاللہ اساں ہݨ چوک فرید پڄݨ والے سے، چوک فرید دے بعد ولا اڳوں امسے امین آباد۔ تے امین آباد پڄ تے انشاءاللہ اساں تہاکوں جیڑھا ہے نا ولا ݙسیسوں۔ ہݨ دربار وی ڄل تے ݙکھیندوں تہاکوں طاہر قاضی دی، کیونکہ طاہر قاضی اللہ دا بہت بڑا ولی ہے، بڑی دنیا آندی ہے۔ اتھاں زیادہ مشہور ہے کہ نو راتاں لوگ نو راتاں پوریاں کرݨ آندے۔ تے نو راتاں لوگ پوریاں کریندے ہن اپݨی مراد پاوݨ واسطے۔ ہر بندہ اپݨی مراد پاوݨ واسطے نا اتھاں نو راتاں دا منتاں من ویندے ہن۔ تے اماں میری وی ہک ادھ دفعہ نو راتاں ٻہہ آئی ہے، میں انہاں پڑھدا ہاں۔ تے ہݨ اماں میری انہاں دے عرس تے لازمی ویندی ہے، رات اتھے ونڄ ٹکدے تے سویرے جیڑھے نا عرس تے ختم شتم ملدے تے ولا واپس آندے۔ رات پڄایا سے، ہݨ انشاءاللہ انہاں کوں گھنݨ ویندے پیوں۔ تے تساں وی ساݙے واسطے ضرور دعا کیتی کرو، ساݙے چینل کوں وی سبسکرائب ضرور کیتا کرو۔ ویلا بزی ہے ساݙے چینل دا ناں ہے۔ تے انشاءاللہ جیویں جیویں اساݙے چینل دے نال تعاون کریسو ویندے، جیویں جیویں اساݙے چینل کوں اپ گریڈ کریسو ویندے، اساں انشاءاللہ اونویں اچھی اچھی ویڈیو تہاکوں ݙکھیندے رہسوں۔ تے باقی ڄل تے ہݨ ولا اساں تہاکوں جیڑھا نا طاہر قاضی دربار وی ݙکھیندوں، تے نال جیڑھے چھوٹے چھوٹے شہر ہن او وی ݙکھیندوں۔ اے اوچ شریف دا یعنی ٹرمینل ہے، اے سی پیک دی سڑک شروع تھیندی پئی ہے۔ ایندے تلوں جیڑھا نا پل بݨے ہوئے تے اساں کراس کریندے پیوں، اے سی پیک ہے۔ اے سی پیک دے تہاکوں ݙکھیندے پیوں ویوز۔ تے اے اتھوں ملتان توں انٹرچینج ہے، اے ملتان ہے سامݨے، اے انٹرچینج ہے۔ تے سورج کتنی پیارا ہے، کیونکہ لال لال تھیا پیا۔ ماشاءاللہ اساں انٹرچینج لنگھ ڳئے سے، تے اوندے بعد اڳوں ہݨ سٹاپ آمسے ہیڈ پنج نند۔ تہاکوں ہیڈ پنج نند دا وی ہیڈ ݙکھیسوں، کیونکہ پورے پنج دریاویں دا نا جوڑ ہے، تے اتھوں سارے کراس تھیندن دریا۔ تے اے اوچ شریف دا یعنی ٹرمینل ہے، اے سی پیک دی سڑک شروع تھیندی پئی ہے۔ ایندے تلوں جیڑھا نا پل بݨے ہوئے تے اساں کراس کریندے پیوں، اے سی پیک ہے۔ اے سی پیک دے تہاکوں ݙکھیندے پیوں ویوز۔ تے اے اتھوں ملتان توں انٹرچینج ہے، اے ملتان ہے سامݨے، اے انٹرچینج ہے۔ تے سورج کتنی پیارا ہے، کیونکہ لال لال تھیا پیا۔ ماشاءاللہ اساں انٹرچینج لنگھ ڳئے سے، تے اوندے بعد اڳوں ہݨ سٹاپ آمسے ہیڈ پنج نند۔ تہاکوں ہیڈ پنج نند دا we had ݙکھیسوں، کیونکہ پورے پنج دریاویں دا نا جوڑ ہے، تے اتھوں سارے کراس تھیندن دریا۔ تے اے جگہ تاں کہہ رہے۔ اے اوچ شریف دا یعنی ٹرمینل ہے، اے سی پیک دی سڑک شروع تھیندی پئی ہے۔ ایندے تلوں جیڑھا نا پل بݨے ہوئے تے اساں کراس کریندے پیوں، اے سی پیک ہے۔ اے سی پیک دے تہاکوں ݙکھیندے پیوں ویوز۔ تے اے اتھوں ملتان توں انٹرچینج ہے، اے ملتان ہے سامݨے، اے انٹرچینج ہے۔ تے سورج کتنی پیارا ہے، کیونکہ لال لال تھیا پیا۔ ماشاءاللہ اساں انٹرچینج لنگھ ڳئے سے، تے اوندے بعد اڳوں ہݨ سٹاپ آمسے ہیڈ پنج نند۔ تہاکوں ہیڈ پنج نند دا we had ݙکھیسوں، کیونکہ پورے پنج دریاویں دا نا جوڑ ہے، تے اتھوں سارے کراس تھیندن دریا۔ تے اے جگہ تاں کہہ رہے۔